اللہ کوں جیکے ڈھڄدے انہیں تے رحم کرے اللہ۔ آمین، آمین۔ اللہ رحم کرے اللہ۔ اللہ رحم کرے انہیں تے اللہ۔ جیکے اللہ کوں ڈھڄدے انہیں تے اللہ رحم کرے اللہ۔ آمین۔ جیکے اللہ کوں ڈھڄدے انہیں تے رحم کرے اللہ۔ آمین۔ اللہ کرے کہ رسول دے عاشق دی حکومت آوے۔ آمین۔ اللہ کرے جیکو دین اسلام دی ہدایت کرے۔ اللہ کرے کہ مسلمان مومن دی حکومت آوے۔ آمین۔ مسلمان سخی دی آوے، آپ لالچ نہ رکھے، غریب والے کرے۔ آمین۔ خدا نے زرداریاں ظالماں کافراں کوں کڈھے اللہ۔ آمین۔ اللہ کرے زرداری ظالم دی سندھ حکومت ختم تھی۔ آمین۔ اللہ کرے ایندی سندھ حکومت ختم تھی۔ آمین۔ اللہ کوں جیکے ڈھڄدے انہیں تے رحم کرے اللہ۔ آمین، آمین۔ اللہ رحم کرے اللہ۔ اللہ رحم کرے انہیں تے اللہ۔ جیکے اللہ کوں ڈھڄدے انہیں تے اللہ رحم کرے اللہ۔ آمین۔ جیکے اللہ کوں ڈھڄدے انہیں تے رحم کرے اللہ۔